بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 23 اگست 2025 اور ہفتے نا دن، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ سب تو پہلے تساں نال شیئر کرساں میرپور سائیڈ نی ٹاپ نا کم، اور تساں دساں کہ کیا صورتحال ہے، اور جڑا سریے نا کم جڑا کنٹینیو سی، او کتھا تک پہنچیا ہوا ہے۔ اور پھر تساں کی لے کے جلساں بیس آلی سائیڈ پر، اور تساں کی جناب پانیاں نی اپڈیٹ بھی دیساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچے۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، ویلکم آنا تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں تکن لگے ہو جناب ٹاپ نا ویو۔ سریے نا کم جڑا وا، او بہت تیزی نال ہوئی رہیا وا، اور سامنے تساں تکن لگے ہو کہ ریتا جڑا وا، او اتھوں بھرن لگے نے۔ ریتے نا کافی زیادہ سٹاک اتھا پیا وا، اور اتھوں ریتا جڑا نا، او لئی کے جائی رہے نے بیس آلی سائیڈ اپر۔ بہت تیزی نال رٹھوعہ ہریام برج نا کم جڑا وا، او سٹارٹ ہے، اور پانی بھی جڑا وا اپنے زوراں پر ہے، اور اسے طرح جناب رٹھوعہ ہریام برج نا کم بھی جناب اپنے زوراں پر ہے۔ اور اس نے نال تساں تکن لگے ہو شیٹاں، اے اگے جلی کے تساں کی دسنے آں کہ اس نا مقصد کیا ہے، اے کیاں شیٹاں اتھا پئیاں اور ریتا جڑا وا، او کیاں کھڑن لگے نے بیس آلی سائیڈ۔ باقی تساں تکن لگے ہوئے ہو اتھوں لکڑ نے پیس ہیں جڑے، او بھی جائی رہے نے بیس آلی سائیڈ اپر۔ پانیاں نا نظارہ تکو ہاں، اتھوں بالکل پتہ چلنا کہ پانی جڑا بالکل نال آیا ہوا ہے۔ بیس آلی سائیڈ ہے جڑی، اس نا تے پلر کافی زیادہ ڈاؤن ہے، اس وجہ تو جڑا نا اتھوں پانی نا جڑا وقفہ ہے نا، او بہوں گھٹ ہے۔ ٹاپ اپروں جڑا وا ہائٹ زیادہ لگنی ہے، لیکن بیس آلی سائیڈ اپروں چند فٹ ہی پانی جڑا وا نا، او کول پہنچی آیا وا ہے۔ منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ تکو جناب، ٹاپ آلی سائیڈ اپروں، جس طرح کہ سامنے تساں تکنے پے ہو کہ فوگ بالکل نظر آئی رہی ہے، کیونکہ اج محکمہ موسمیات بارش بھی دسی ہوئی ہے، شاید اس وجہ تو صبح نے ٹائم پر بھمبر بارش ہوئی ہے، اور ہوئی سکنا کہ سیکنڈ ٹائم جڑا وا میرپور بھی بارش پہنچی ہے۔ اچھا، تکو ہاں جناب، سریے نی ہائٹ جڑی ہے، او کتھا تک آئی گئی ہے۔ ایک سائیڈ جڑی ہے نا، او پوری لائی چھوڑی ہے، اور اجے اس کی مزید جڑا نا، او گھنا وی کرسن، اور دوسری سائیڈ جڑی ہے، او لان لگے ہوئے نے۔ اے سارا ویو تساں تکن لگے ہوئے ہو بیس آلی سائیڈ نا۔ بیس تساں تکن لگے ہو کہ ریتا جڑا وا او بھرن لگے نے ریڑیاں نے اندر، اور لئی کے جائی رہے نے اینڈ پر بالکل جناب۔ تساں کی میں دسنا جلا کہ جڑا اے ریتا ہے نا، اے لئی کے جائی رہے نے بالکل اینڈ پر، جڑی پورٹ بیرنگ ہے نا انسٹال ہوئی ہوئی، انہاں دوواں پورٹ بیرنگ نے سائیڈاں پر جڑا نا او ریتا پاسن، اور اتھوں اپروں تک ہن ریتا جڑا نا ڈائریکٹ تھلے کرنے واسطے اتھوں پائپ لایا ہوا ہے، اور اس پائپ نے اندر جڑا نا ریتا پانے نے اور بن لئی جانے نے۔ اسے طرح سٹیل پلیٹاں جڑیاں نے، او جتھوں کنیکٹ کرن لگے نے اس پورے سٹرکچر کی بیس آلی سائیڈ اپروں، اتھا جڑا نا مزید جڑیاں سٹیل پلیٹاں نے، او وی لاسن۔ اور اتھا ریتا سٹی کے نا تے سامنے جڑے تساں کی سانچے بنتے نظر اچھنے پے، جڑی شیٹاں پئیاں، اے شیٹاں جڑیاں انہاں نے اوپر رکھسن، اور پھر انہاں نے اوپر جڑا وا، جتھا پورٹ بیرنگ انسٹال ہوئی ہیں، انہاں نے اوپر اے شیٹاں لائی کے اس نے اوپر جڑا نا اوپر شٹرنگ ہوسی، جڑا سریا وغیرہ لگسی۔ اے تکو نا جناب، ہن ڈائریکٹ جناب اتھوں جائی رہیا وے ریتا۔ ہوا بھی چلن لگی ہوئی ہے ٹاپ آلی سائیڈ پر۔ کیونکہ بارش نا پروگرام جیڑا نا او اج فل ہے، کیونکہ محکمہ موسمیات الرٹ جاری کیتے آ۔ ہن تکنے آں کہ کہڑے ویلے بارش آئی جاسی۔ اسلام گڑھ سائیڈ پر بھی سریے نا کم جاری ہے اور میرپور والی سائیڈ پر بھی سریے نا کم جیڑا ہے او کنٹینیو ہے، اور اینڈ پر جیڑی پاٹ بیرنگ انسٹال ہوئی ہیں، اتھے سائیڈاں پر ریتا پاسن، اس نے اوپر شیٹاں لاسن اور پھر اس نے اوپر جیڑا نا او سریا لاسن اور اس نے اوپر کنکریٹ پیسی۔ یہ سارا ویو میں تساں کی دسن لگے ہاں ٹاپ والی سائیڈ اپروں، میرپور سائیڈ نی ٹاپ نا ویو تساں تکن لگے ہوئے ہو۔ اج نا تازہ ترین جیڑا ویو ہے او۔ کل نے ولاگ وچ دسیا سی کہ جیڑا آخری پلر ہے اس نے وچ جیڑا کنکریٹ پینی سی پی او فائنل ہوئی گئی سی، اور کل نا ولاگ جیڑا ہے او تساں جیڑا ہے او انجوائے نہ کر سکے اس طرح، کیا کہ اس نی جیڑی ڈبنگ ہے نا او آٹو آن ہوئی گئی سی اور انگلش جیڑی ہے نا اس نے اپر سلیکٹ ہوئی سی۔ آٹو جیڑی ہے نا او اس نے چ کسے بندے کی پتہ کون چلنا لگی نا کہ پھر مڑی کا اس نی سیٹنگ آن کیتی، کھولی کے نا، تے پھر او جیڑا سی نا آٹو ڈبنگ والا جیڑا سسٹم ہے اس کی بند کیتا ہوا ہے۔ میں آپو جیڑا سلیکٹ نہیں کیتا، بلکہ او یوٹیوب ایک جیڑا نا نواں ایک فیچر کڈیا ہوا ہے کہ اگر کوئی بھی بندہ تساں کسے بھی جیڑا نا ملک وچ تکن لگیا ہوا ویڈیو، تے او اتھوں سلیکٹ کری کے نا تے جیڑی نارمل کوئی بھی زبان ہے اسی کنورٹ کری سکنا میں اپنی زبان وچ۔ اس فیچر کی آن کیتا اور اس نے چ جیڑا نا انگلش جیڑی ہے او آٹومیٹکلی سٹارٹ ہوئی گئی سی اور اس نا مکی نا کافی لیٹ ٹائم پتہ چلیا ہوا ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو جناب، کافی بڑے سائز نا پائپ انہاں اتھوں لایا ہوا ہے اور ڈائریکٹ جیڑا نا ریت اس نے چ پان لگے نے اور سیدھا جناب بنے سٹیپ وچ ریت جائی رہی ہے اور اتھوں ریڑیاں نے نال بھری کے تے بالکل جیڑا آخری کارنر ہے نا جتھے پاٹ بیرنگ انسٹال ہوئی ہیں اس جگہ پر پہنچان لگے ہوئے۔ ہن تساں تکن لگے ہو ویو جناب بیس آلی سائیڈ اپروں، اور سامنے تساں کی ساری سیٹنگ نظر آئی رہی ہے کہ اپروں جتھوں ریت پانے پے اور ڈائریکٹ ریت تھلے آئی رہی ہے۔ باقی سائیڈاں نا کم تکو نا تساں کہ کافی زیادہ سریا جیڑا وا او لگی گیا وا، اور اجے بھی مزید جیڑا سریا وا او لگسی، اور بیس آلی سائیڈ اپر بھی اجے مزید سریا لگنا وا، اور سائیڈاں جیڑیاں نے اس نیاں او بھی گھنیاں کرسن۔ بیس جیڑیاں سٹیل پلیٹاں لائیاں سن، اس نے اوپر تقریباً تین تو چار لیئرز نا جیڑیاں او مزید لگیاں، اور بہوں ہائٹ ہوئی گئی ہے اس سائیڈ اپروں، اور کافی بڑا جیڑا نا او موٹا سریا سی جیڑا اس نے چ استعمال کیتا ہوا ہے۔ اور اے سامنے تساں تکن لگے ہو جس جگہ پر پاٹ بیرنگ انسٹال ہوئیاں نا، اس جگہ پر ریتا جیڑا نا او سٹن لگے نا۔ سامنے تساں تکن لگے ہو دوئے پاٹ بیرنگ انسٹال ہوئیاں۔ اتھا جیڑا سائیڈاں پر اس نے ریتا سٹسن اور اس نے اوپر شیٹاں لاسن۔ سامنے تساں تکن لگے ہوئے او بڑے جیڑے لکڑ نے پیس ہن او بھی رکھے ہوئے ہن، اور پھر اس کی بالکل لیول کری کے نا ریتے نال اس نے اوپر شیٹاں لائی کے تے پھر جیڑا نا اس نے اوپر سریا لاسن اور او سریا جیڑا نا اس اگلی بیس نے نال کنیکٹ کرسن۔ اے ویو تساں تکیا ہوا ہے جناب میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ ٹاپ آلی سائیڈ اپروں اساں ساری اپڈیٹ تکی ہے، اور اچھا ہن کوشش کرنے آں تساں کی لئی کے جلیے جناب منگلا ڈیم نے اندر۔ اے تکن لگے ہو تساں ویو منگلا ڈیم نا۔ اور پانی نا پریشر چیک کرو کہ کتنی تیزی نال پانی جیڑا وا اپ ہوئی رہیا وا۔ اے تکو۔ جس جگہ تو میں تساں کی ویو کرانا نا پیا، اتھا میں تقریباً ایک ہفتہ پہلے بہت زیادہ ہائٹ سی اس جگہ پر، میں اتھوں ولاگ بھی بنایا سی۔ کافی زیادہ ڈونگھی جگہ وچ پانی سی اور بہت زیادہ ادھروں ہائٹ سی۔ ٹھیک ہے، اے جگہ نا تساں کی میں دسی بھی سی، اتھوں دربار بھی سامنے نظر اچھنی ہے، اس نے کولوں میں ویو کرایا سی، لیکن ہن تکو تساں تقریباً یا فٹ 1.5 فٹ جیڑا نا اے ہائٹ رہی گئی ہے۔ اور اے پانی جیڑا نا ادھروں اے آلا پانی او اگے اینڈ تک جتھا بندے کھلتے ہیں نا، اے ساری ہائٹ جیڑی ہے نا سیم ہے۔ اے تکنے پیو، اے اتھا تک ہائٹ زیادہ سی۔ ٹھیک ہے، اس تو اگے جیڑا نا پھر ڈاؤن جگہ شروع ہوئی جانی ہے۔ ادھروں تک ہن لیول جگہ چ پانی آنا شروع ہوئی گیا وا، ادھروں اگوں بھی پانی آئی گیا وا، لیکن اے جیڑی ہائٹ سی نا، اے ہائٹ بھی ہن بس فل ہونے آلی ہے۔ اور ادھروں جسلے ہائٹ اپر پانی آئی جاسی تاں پھر ادھروں بہت تیزی نال پانی اس سائیڈ پر آئی جاسی۔ اے ساری جگہ فل ہوئی جاسی۔ اور سامنے تساں تکن لگے ہونے، اے جیہڑے پلر ہن، اے سارے پانیاں نے اندر ڈبے ہوئے ہن۔ اس سائیڈ اپروں پانی آیا ہوا ہے۔ اے تساں ویو تکن لگے او رٹھوعہ ہریام برج نا اور منگلا ڈیم نا، تساں کی میں دسن لگے ہاں لیول کہ بہت تیزی نال پانی جیہڑا وے او اپ ہوئی رہیا وے۔ اے تساں ویو تکن لگے او جتھوں اساں بیس آلی سائیڈ انٹر ہونے ساں، سامنے تکنے پے رستہ۔ اے سارا ایریا جیہڑا ہے تکو سا ہن کتنا زیادہ پانی پھیلی گیا اس سائیڈ پر، اور سارے پلر نے جیہڑے او پانی نے اندر آئی گئے۔ اک پلر جیہڑا ہے او رہی گیا ہے اس پاسوں، جیہڑا چوڑائی چ جیہڑا پلر ہے نا، او اک رہی گیا ہے۔ اس تو اگے دو چھوٹے پلر ہن جتھوں پل سٹارٹ ہونا ہے۔ یعنی کہ ٹوٹل تساں اندازہ کر سکنے ہو کہ ترے پلر نے جیہڑے او پانیاں چوں باہر ہن، باقی اس تو اگے تساں تکو نا اگر تاں سارے پلر جیہڑے ہن او پانیاں نے اندر ڈبی گئے۔ اے تساں ہن تکن لگے ہو ورکنگ سائٹ۔ قبر اک بنتی سی کلی، اے تکو، اور بالکل تھوڑا جا حصہ رہی گیا ہوا ہے، اور اس نے اندر بھی دیواراں نے پانی لگا جاسی۔ اک کلی قبر اس جگہ پر بنتی وی ہے، اور اس دیاں سائیڈاں پر جیہڑا نا چاردیواری کیتی ہے۔ باقی اس سائیڈ اپروں تساں تکن لگے ہو ورکنگ سائٹ۔ ٹاپ نا ویو جیہڑا ہے او تساں کی تکایا ہوا ہے میرپور سائیڈ نا، اور اسلام گڑھ سائیڈ پر بھی سریے نا کم جیہڑا ہے او کنٹینیو ہے۔ بارشاں نے بھی کوئی چانسز ہین، محکمہ موسمیات الرٹ جاری کیتے آ، اس وجہ تو اج تکنے ہوسو کہ دوبارہ تو جیہڑا ہے نا اس سارے ایریا وچ فوگ ہے، بالکل کچھ بھی نہیں نظر اچھنا پیا۔ اور اس ٹائم پر ہوا جیہڑی ہے نا، او بالکل کونی اتنی، لیکن ہے کہ پھر بھی تیزی نال پانی جیہڑا نا، او منگلا ڈیم نا اپ ہوئی رہیا ہے اور بہت زیادہ چھل ہے پانیاں نے اندر۔ بہت تھوڑا ایریا رہی گیا ہے، جس نے اندر پانی پہنچنا رہی گیا۔ اس تو بعد پھر جیہڑا نا بالکل بن آلی روڈا اپروں ہی اس سائیڈ اپر تساں کی کیمرہ ماری کے دسے کرساں کہ پانی جیہڑا میں تکی لو اتھے کھلتے آ، کیونکہ اے بھی جیہڑا نا بڑی مشکل آلی سائیڈ اپر اچھنے آں اساں۔ او جیہڑا تساں کی جنگل نظر اچھنا نا پیا، اس جنگل نے اندروں جیہڑا نا بڑی مشکل نال اس سائیڈ اپر اچھنے آں اساں۔ او سامنے آلی سائیڈ اپر اک جیہڑا نا تساں کی بائیک جانا نظر اچھنا ہوسی، تکنے پے او۔ ٹاپ آلی سائیڈ اپر جس طرح ویو تکنے ہونے ساں تاں بنی سائیڈ اپر پرانے کمرے بنتے سن، جس نے اندر جانور وغیرہ بنتے سن، گاواں شاواں منجھاں۔ اے اتھوں کولوں جائی کے تے رستہ نکلنا۔ او تکو ہن موٹر سائیکل جیہڑا نا او جتھوں دل ہے اتھوں تساں گزاری رہو۔ اے سارا ویو تکیا ہوا جناب تساں اج نا تازہ ترین منگلا ڈیم نا۔ اور اس سائیڈ اپر تساں تکنے پے ہو کہ سپیڈ بوٹ جیہڑی ہے او بھی جائی رہی ہے کنارے پر۔ ایف ڈبلیو او اپنے جیہڑے ملازم ہن نا، جیہڑے بندے ادھروں اسلام گڑھ جانے ہن یا اسلام گڑھ تو اچھنے ہن میرپور آلی سائیڈ اپر، انہاں کی ہن کھڑنے واسطے نا، آننے واسطے، کیونکہ چھوٹی بوٹ جیہڑی ہے او بہت رسکی سی، تے اس وجہ تو ہن بڑی بوٹ جیہڑی ہے نا او کندی ہے، سپیڈ بوٹ ہے، تکنے پے ہوسو۔ اے سامنے تساں تکن لگے ہو ویو، گڈی آئی ہے اور اتھے کچھ بندے انہاں لائن اور سپیڈ بوٹ جیڑی ہے نا اس جگہ پر گئی ہے اور اتھوں انہیں سپیڈ بوٹ ہی بیسن اور پھر جاسن اسلام گڑھ سائیڈ پر۔ گڈی اتھوں واپس لئی گئی ہے اور سپیڈ بوٹ جیڑی ہے وہ ادھر اچھنا سٹارٹ ہوئی گئی ہے، کیونکہ اس نے اندر ہن بندے بہی گئے۔ اس تو پہلے جیڑا نا سادی بوٹ ہونی سی اور اس نے جیڑا نا ٹائم بہت زیادہ لگنا سی، اور ہن جیڑا نا سپیڈ بوٹ جیڑی ہے وہ انہاں آندی ہے اور تکی سکنے اساں کہ کتنی تیزی نال جیڑا ہے انہیں بندے لئی کے پار جائی رہی ہے۔ بہت خوبصورت جا نظارہ تکی رہے اساں منگلا ڈیم نے اندروں، اور سپیڈ بوٹ جناب جائی رہی ہے ہن میرپور تو اسلام گڑھ سائیڈ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے وہ تساں نال شیئر کیتی ہے۔ اسے نال اج نے ولاگ تو میکی اجازت۔ اگر تساں ماڑے چینل پر نویں ہو تے پھر وہ ریکویسٹ کہ ماڑے چینل کی لازمی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ رٹھوعہ ہریام برج نی ہر نیو اپڈیٹ جیڑی ہے وہ تساں کی ماڑے چینل پر تکنے واسطے لبنی ہے۔ تے اسے نال اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔